ته رسول ڪريم صلي الله عليه وسلم رمضان کان پوء اگر ڪنهن مهيني ۾ ڪثرت سان روزا رکندا ها ته شهر الله المحرم ته روزي کان علاوه ٻي ڪنهن خاص عبادت ڪو خاص رسم يا ڪو خاص خيرات نذر نياز ان کان علاوه جيڪي به شيون اسان جي معاشري ۾ رواج ٿي چڪيون آهن انهن جي ڪا به فضيلت ثابت ناهي بلڪه اهي بدعات ۾ شامل ٿين ٿيون ته محرم وري حرام ٻه حرمتون جمع ٿي چڪيون آهن ته اها فضيلت ئي ان جي لاء ڪافي آهي ته هي الله تعالي جو مهينو آهي انهن ۾ روزا ڪثرت سان رکڻ کپن. محرم الحرام الله تبارڪ و تعالي جي انهن مهينن مان هڪ مهينو آهي جنهن جي الله تبارڪ و تعالي حرمت بيان ڪئي آهي. قرآن ڪريم ۾ ارشاد آهي، ان عدة الشهور عند الله اثنا عشر شهرا الله تعالي وٽ جيڪا شهرن جي معنيٰ مهينن جي جيڪا مقدار آهي اها 12 آهي. يوم خلق السماوات والارض جنهن ڏينهن الله تبارڪ و تعالي زمين ۽ آسمان بڻايو هو. منها اربعة حرم انهن مان چار اهڙا آهن جيڪي حرمت وارا آهن جنهن ۾ هڪڙو محرم الحرام به آهي. اڳتي الله تعاليٰ ارشاد فرمايو ته فلا تظلموا فيهن انفسڪم ته انهن مهينن ۾ پنهنجي نفسن تي ظلم نه ڪيو. حقيقت ۾ ظلم يا گناهه هر مهيني ۾ ئي منع آهي پر انهن مهينن جي حرمت ۾ سڀني کان اڳ ۾ الله تبارڪ و تعاليٰ جيڪو اسان کي حڪم ڏنو آهي اهو گناهن ۽ ظلم، زيادتي، عدوان، الله تعاليٰ جي مخالفت، پياري پيغمبر جي مخالفت، دين جي مخالفت، شريعت جي مخالفت آهي. انهن کان بچڻ جو الله تعاليٰ حڪم ڏنو آهي. هاڻي ظلم ڇا آهي؟ ظلم ڪجهه به ٿي سگهي ٿو، انسان پنهنجي نفس تي ڪري، گناهه ڪري، ڏوهه ڪري، نماز ڇڏي ڏي، برا ڪم ڪري ته اهي سڀ جا سڀ منع آهن. عام ڏينهن ۾ انهن جو گناهه جيڪو آهي اهو آهي پر انهن مهينن ۾ گناهه وڌي ٿو وڃي. پهرين فضيلت اها آهي. الله تبارڪ و تعاليٰ جي هن مهيني ۾ رب العالمين منع فرمايو هو ته جنگ جدال توهان کي ناهي ڪرڻو. شريعت ۾ الله تبارڪ و تعاليٰ نبي ڪريم صلي الله عليه وسلم ۽ پراڻي امتن کي به اهو حڪم هو ته انهن چارئي مهينن ۾ جيڪي چار مهينا حرمت وارا آهن انهن ۾ توهان کي جنگ ۽ جدال جي ابتدا ناهي ڪرڻي، ڪنهن سان وڙهڻو ناهي تاڪه انهن جي حرمت برقرار رهي، خون خرابو، فتنو فساد اهو منع آهي. ها اگر ڪير مسلمانن جي مٿان حملو ڪري ٿو سگهي پوء دفاع ۾ وڙهڻ جائز آ ته معنيٰ ابتداءً جهاد ۽ ابتداءً جيڪو آ وڙهڻ انهن مهينن ۾ منع هيو. ان حرمت واري مهيني ۾ هاڻي گناهن کان اسان کي بچڻ کپي ۽ ڪهڙا نيڪ عمل ڪرڻ کپن. نيڪ عمل سڀني کان اڳ ۾ شريعت جو هر اهو عمل نيڪ آ جيڪو عام مهينن ۾ به واجب آ، نماز آ، زڪوات آ، اهو ڪهڙو به عمل الله جي راهه ۾ خرچ ڪرڻ عام طور تي انهن مهينن ۾ ڪرڻ افضل آ ۽ انسان کي ڪرڻ کپي اهو ڇڏڻ نه کپي. جيڪا خاص ڪو ثبوت ڪنهن عبادت جو آهي ته اهو آهي روزي جو ثبوت ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي باري ۾ ام المؤمنين سيده عائشه فرمائن ٿيون ته رسول ڪريم صلي الله عليه وسلم رمضان کان پوء اگر ڪنهن مهيني ۾ ڪثرت سان روزا رکندا ها ته شهر الله المحرم محرم جي مهيني ۾ ڪثرت سان نبي ڪريم صلي الله عليه وسلم روزا رکندا هيا ته اهو عمل ثابت آهي ۽ پوء ان ۾ تخصيص مزيد آ ته يوم عاشورا جو روزو ان جي به فضيلت آ ته ان جو روزو رکڻ کپي ته روزي کان علاوه ٻي ڪنهن خاص عبادت ڪو خاص رسم يا ڪو خاص خيرات نذر نياز ان کان علاوه جيڪي به شيون اسان جي معاشري ۾ رواج ٿي چڪيون آهن انهن جي ڪا به فضيلت ثابت ناهي بلڪه اهي بدعات ۾ شامل ٿين ٿيون ڇو ته اهو محرم الحرام نبي ڪريم صلي الله عليه وسلم جي دور ۾ به آيا، صحابه ڪرام جي دور ۾، تابعين جي دور ۾، اهل بيت جي دور ۾، انهن سڀني جي دور ۾ محرم هر سال ايندو رهيو. خود رسول ڪريم صلي الله عليه وسلم جي نبوت جا 23 سال ۾ محرم ايندو رهيو پر رسول ڪريم صلي الله عليه وسلم سواء روزي جي ٻي ڪنهن شيء جو به اضافو يا ان جي فضيلت بيان نه ڪئي. سڀني کان بهترين طريقو نبي ڪريم صلي الله عليه وسلم جو آهي ته ان جي باري ۾ هڪڙي حديث اها ملي ٿي ته رسول ڪريم صلي الله عليه وسلم ڪثرت سان روزا رمضان کان پوء اگر ڪنهن مهيني ۾ رکندا ته اهو شهر الله المحرم باقي جيئن شيخ صاحب ٻڌايو ته ان جو نالو ئي شهر الله محرم يعني الله تعالي جو مهينو آهي الله تعالي جي طرف ان جي نسبت ان ڪري آهي تاڪه ان جي تعظيم وڌائي وڃي. بقيه ٽي مهينن جا نالا مختلف آهن پر ان مهيني جو نالو ئي محرم الحرام آ ته محرم وري حرام ٻه حرمتون جمع ٿي چڪيون آهن ته اها فضيلت ئي ان جي لاء ڪافي آ ته هي الله تعالي جو مهينو آ انهن ۾ روزا ڪثرت سان رکڻ کپن ۽ باقي جيڪي انسان تي واجبات آهن نماز آ ۽ خيرات ڪرڻ چاهي عام مهينن جي طرح ته اها فضيلت ان وٽ آهي زڪوات ڏيڻ چاهي زڪوات ڏئي ٿو سگهي. بهرحال ان جي فضيلت ۾ صرف هڪڙي عبادت جو اضافو آهي اهو روزي جي عبادت آهي. والله اعلم. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.